گامون غلط ڪيو گامون کي اسٽيج تي به نه گهرايو ويو ته گامون ان ۾ به اچي اسان جي ان پروگرام کي انسلٽ ڪيو ڏاڍو خراب ڪيو ۽ اسان جي جيڪو انعام هو سو جيڪا گهور هئي سا وڃائي ڇڏي. گهڻو گهور تنهنجو وڃائي ڇڏي؟ منهنجو ڏهه 12 لک جي گهور هئي. ڏهه 12 لک توکي نقصان ڏني؟ مون کي نقصان ڏنو. معنيٰ گامون جي باري ۾ هاڻي تون ڇا ڪندين اڳتي تنهنجو ڇا؟ مان منهنجي دوستن پرستارن سڀني جون مهربانيون ۽ مون ان ڏي ڪيس جو هرجاڻو موڪليو آهي سرٽيفڪيٽ نوٽيفڪيشن موڪلي آهي. گهڻو ڪيس ڪيو اٿئيس؟ 2 ڪروڙ جو هرجاڻو. پپن گل پپن گل اسان هڪڙو ماڻهو مون سان گڏ نه هو اٺن ماڻهن جي هن روزي خراب ڪئي آهي مون سان اٺ ماڻهو گڏ هئا. اهو ته غلط ڪئي گور ڇا لاء تنهنجو کڻي ويو؟ اسان جا ڀلا جي گهر ۾ پئسا جيڪي ميڙ نه پئجي پاڻ ڏسو پيا تان ويڊيو ۾ به تان سامهون پئسا کڻي پاڻ پيو کيسي ۾ رکي. يار واه واه مٺڙي جا ماڻهو ڏاڍا پيارا آهيو پيار ڪندڙ آهيو پيار ڏيندڙ آهيو محبت ڏيندڙ آهيو ماڻهو مان هتي ڪلهه آيو ٽيون ڏينهن آيو وري هاڻي وري توهان جي محبت جي ڪري هڪ دفعو ٻيهر آيو ٽيون ڏينهن جيڪي محفل ٿي ڏاڍي زبردست ٿي ڏاڍي زبردست ٿي ۽ مان اها چوان ٿو ته پوري سنڌ ۾ 2025 ۾ جيڪي شادي ٿي آهي اها سائين زين شاهه جي پهرين نمبر تي محفل ٿي آهي مٺڙي ۾ زنده باد باقي هاڻي ان جي هن وقت تائين ڪافي صحافي دوست مون ڏي جيئن توهان پروگرام ڪري ختم ڪيو صحافين مون سان رابطن ۾ آيا ته سائين توهان کي سائين معشوق ڀاء هيئن چوي ٿو توهان ان جو موقف توهان ٻڌايو ته توهان ڇا ٿا چوڻ چاهيو؟ مان چيو مان ته ڪجهه نه ٿو چوڻ چاهيان، هن جي لاء اڄ به عزت آهي سڀاڻي به. باقي هاڻي تون عابده پروين جهڙو ناهين، تون ممتاز مولائيء جهڙو ناهين، تون صنم مارويء جهڙو ناهين، تون شمن ميراليء جهڙو ناهين، تون هڪڙو ڪاميڊي سنگر آهين. هيء سنگت تو مان لطف اندوز وٺي پئي، اسان به ان مان لطف پيا ڪيون، اسان به ماڻهن کي ڪيون پيا. زين شاهه توکي به گهرايو مان کي به گهرايو ساجد رند سائين توهان کي به گهرايو اسان کي به گهرايائين اسان هن محفل ۾ مزو ڪيوسي ۽ يقين ڪيو هاڻي به سڀني دوستن جون موبائلون هلن ٿيون مان جنهن ڏينهن ٽيون ڏينهن مان جيئن آيو هوم ته منهنجي ڀاء کي ان وقت اٽيڪ ٿيل هيو N I C V D Sukkur ۾ پر پوء به مان پنهنجا ڏک درد سڀ بند ڪري ڪنهن دوست سان ڪا شيئر نه ڪيم توهان جي چهري تي مسڪراهٽ ڏنم مان چيم ته هي جيڪي کلن ٿا اها ئي خوشي آهي انهن جي خوشي مان مونکي الله سائين جيڪو آهي.